عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الدرس سأقدم لكم قصة ليلى والذئب. ليلى لولو أي ليلى والذئب، أو شابورون روج الوشاح الأحمر. إذا القصة لديها اسمين. قبل أن أمر إلى الجزء الثالث سأقدم لكم الآن فكرة عن الجزء الأول والجزء الثاني، وقد سبقت أن شرحتهما في الفيديوهات السابقة. ومن أراد مشاهدة هذه الفيديوهات يمكنه الضغط على الرابط أسفل الفيديو، وسيجد جميع قصص تعلم اللغة الفرنسية في 3 أشهر. إذا سأعطيكم فكرة عن الجزء الأول والثاني. في يوم من الأيام كانت طفلة صغيرة تسمى الرداء الأحمر، وسميت بهذا الاسم لأن والدتها حكت لها أو صنعت لها أو نسجت لها رداء أحمر، وكان أهل القرية يسمونها الرداء الأحمر كلما مرت من الطريق. وهذه الطفلة الصغيرة لديها جدة عجوز تسكن في الطرف الآخر من الغابة. ذات صباح حضرت الأم الحلوى وقالت للطفلة: احملي هذه الحلوى والجبن والمربى إلى جدتك لأنها مريضة، وأمرتها أن لا تترك الطريق أي المسلك الصغير في الجبل لأن أباها رأى الذئاب تتجول في الغابة. وعدت الصغيرة ذات الرداء الأحمر أو ليلى وعدت أمها بأنها لن تخرج عن الطريق. إذن أوصتها أمها أن لا تتماطل. إذن قبلت أمها قبلة كبيرة وغادرت المنزل. بالقرب من هنا، من المكان الذي تتواجد فيه الطفلة، هناك ذئب جائع يتجول في الغابة. فجأة رأت الطفلة ارتفع الماء إلى فمه، أي سال اللعاب بكثرة في فمه. إذن سأشرح الآن الجزء الثالث. Est-il se léchait les babines en pensant au succul dîner qu'il allait faire. Et il se léchait أي ولحس لبابين شفتيه. لبابين وهي شفتي الكلب أو الذئب، أي شفتي الحيوانات. en pensant بينما يفكر، au succul أي في العشاء، dîner العشاء، succul اللذيذ، qu'il allait faire الذي سيفعل أو الذي سيقوم به، يعني سيحضر العشاء بتلك الطفلة. et il se léchait les babines en pensant au succul dîner qu'elle allait faire. Mais pas ici, pensa-t-il, on pourrait me voir de la maison. Mais pas ici, لكن ليس هنا. mais لكن pas ici ليس هنا. pensa-t-il فكر. on pourrait يمكنهم me voir رؤيتي de la maison من المنزل. يعني الذئب قال أنه ليس هنا سيقترف جريمته أي سيأكل الطفلة، لأن هنا سيرونه من المنزل. إذن ما لكن با ليس ici هنا pensa-t-il فكر on pourrait يمكنهم me voir رؤيتي. voir يرى، me voir رؤيتي أنا، me تعود علي أنا، de la maison من المنزل، de la maison من المنزل. mais pas ici pensa-t-il, on pourrait me voir de la maison. Il s'approcha de la petite fille
Il s'approcha de la petite fille. Bonjour, lui dit-il. Il s'approcha de la petite fille. Bonjour, lui dit-il. Il s'approcha أي اقترب de la petite fille من الطفلة الصغيرة petite صغيرة في الطفلة. Bonjour أي نهارك سعيد. Lui dit قال لها. Elle s'approcha de la petite fille. Bonjour, lui dit-il. Le petit chaperon rouge se mit à trembler en apercevant Loulou. إذن الوشاح الأحمر الصغير أو الصغيرة ذات الرداء الأحمر بدأت ترتجف. إذن بدأت الصغيرة ذات الرداء الأحمر ترتجف en apercevant عندما رأت الذئب. إذن le petit صغير chaperon الوشاح rouge أحمر se mit أي بدأت à trembler ترتجف en apercevant عندما لمحت أو عندما رأت لولو الذئب. إذن le petit chaperon rouge se met à trembler en apercevant Loulou. Mais celui-ci reprit en souriant jusqu'aux oreilles. Mais celui-ci reprit en souriant jusqu'aux oreilles. Mais لكنه celui-ci لكن هذا أو لكنه reprit استأنف en souriant مبتسما إلى أذنيه. Mais celui-ci reprit en souriant jusqu'aux oreilles. Comment t'appelles-tu? ما اسمك. Comment t'appelles-tu? ما اسمك. Ou comment tu t'appelles? Comment tu t'appelles? Ou comment t'appelles-tu? Le petit chaperon rouge répondit peureusement l'enfant. Le petit chaperon rouge أي الصغيرة ذات الرداء الأحمر répondit أي ردت l'enfant الطفلة peureusement بخوف. ردت الطفلة بخوف. répondit peureusement l'enfant. أي قالت اسمها وهو le petit chaperon rouge. Le petit chaperon rouge أي الرداء الأحمر الصغير. ولكن هنا أترجمها بالصغيرة ذات الرداء الأحمر. Et où vas-tu comme cela? Comme ça ou comme cela? Demanda Loulou d'une voix douce. Et où vas-tu comme cela? Demanda Loulou d'une voix douce. إلى أين أنت ذاهبة هكذا? Et où vas-tu comme cela? Et où vas-tu? أين أنت ذاهبة? Comme cela هكذا. Comme ك cela هكذا. Cela هذا. Donc comme cela هكذا. Demanda Loulou d'une voix douce. الذئب لولو demanda سأل بصوت خافت d'une voix douce. Et où vas-tu comme cela? Demanda Loulou d'une voix douce. Une voix si douce que la petite fille se sentit aussitôt rassurée. Une voix si douce que la petite fille se sentit aussitôt rassurée. Une voix صوت si douce ناعم لدرجة si douce que
لدرجة أن la petite fille الفتاة الصغيرة se sentit شعرت aussitôt rassurée بالاطمئنان على الفور. إذن une voix si douce que la petite fille se sentit aussitôt rassurée. Une voix صوت si douce que أي ناعم لدرجة أن la petite fille الفتاة الصغيرة se sentit aussitôt rassurée شعرت بالاطمئنان على الفور. وتجيب je vais chez ma grand-mère expliqua le petit chaperon rouge. Je vais chez ma grand-mère. أنا ذاهبة إلى منزل جدتي. Je vais. أنا ذاهبة chez إلى ma grand-mère منزل جدتي. Expliqua أوضحت le petit chaperon rouge أي ذات الرداء الأحمر. Je vais chez ma grand-mère. Chez toi عندك. chez moi عندي. chez mon père عند أبي. chez ma mère عند أمي. chez ma grand-mère عند جدتي أو في منزل جدتي. je vais أنا ذاهب. tu vas أنت ذاهب. il va هو ذاهب. elle habite tout au bout du sentier. elle habite tout au bout du sentier. تعيش في نهاية المسلك الجبلي. إذن elle habite تعيش أو تسكن tout au bout في نهاية du sentier المسلك الجبلي. sentier المسلك الجبلي. Loulou connaissait très bien la petite maison. Loulou connaissait. Le verbe connaître est عرفة. Loulou الذئب très bien جدا أو جيد جدا la petite maison المنزل الصغير. maison المنزل petite الصغير. très bien جيد ولا نقول جدا في اللغة العربية نقول جيد أو جيدا. عرف الذئب المنزل الصغير جيدا. Loulou connaissait très bien la petite maison. Loulou connaissait très bien la petite maison. Excusez-moi, dit-il, je suis pressé, j'ai été ravi de faire ta connaissance. À bientôt. قال الذئب excusez-moi, dit-il. Je suis pressé, j'étais ravi de faire ta connaissance. À bientôt. Excusez-moi, أي قال لها أنا في عجلة من أمري. أنا مسرور بمقابلتك. إلى اللقاء. Excusez-moi, اعذريني أو أعتذر. عفوا أعتذر. قال لها أنا في عجلة من أمري. أنا مسرور لمقابلتك. إلى اللقاء. Excusez-moi, dit-il. Je suis pressé, j'étais ravi de faire ta connaissance. À bientôt. J'étais ravi أي كنت مسرورا لمقابلتك أو كنت مسرورا بمعرفتك. De faire ta connaissance. Je suis ravi. كنت مسرورا de faire ta connaissance لمعرفتك أو مقابلتك. إذن سأعطيكم الكلمات المهمة في هذا النص في هذا الحوار بين الذئب وليلى. إذن سأبدأ من هنا. Soudain, il vit l'enfant. Miam miam, l'eau lui monta à la bouche. إذن فجأة رأى الطفل كما لو أنه يقول يعني أمامه غذاء لذيذ. ارتفع الماء إلى فمه أي اللعاب سال في فمه. Et il se léchait les babines en pensant au sucul dîner qu'il allait faire. هنا فقط تعني
ولحس شفتيه بينما يفكر في العشاء الذي سيفعله. mais لكن pas ici, pensa-t-il. On pourrait me voir de la maison, mais pas ici. mais لكن ici هنا، لكن ليس هنا. فكر pensa-t-il يمكنهم رؤيتي من المنزل. Il s'approcha de la petite fille. Bonjour, lui dit-il. إذن bonjour نهارك سعيد. Bonjour نهارك سعيد. Il s'approcha de la petite fille. Bonjour, lui dit-il. Le petit chaperon rouge se met à trembler en apercevant Loulou. بدأ الرداء الأحمر يرتجف، أو بدأت الصغيرة ذات الرداء الأحمر ترتجف عندما رأت الذئب. se mit trembler en apercevant Loulou. هنا petit صغير. mais celui-ci reprit en souriant jusqu'oreille. jusqu'où أو jusqu'à حتى أو إلى. mais celui-ci reprit en souriant jusqu'aux oreilles. لكنه استأنف مبتسما إلى أذنيه. الابتسامة وصلت أذنيه، يعني الفم فتح إلى الأذنين. Comment t'appelles-tu? ما اسمك؟ Le petit chaperon rouge répondit peureusement l'enfant. أي الصغيرة ذات الرداء الأحمر ردت بخوف. إذن اسمها الصغيرة ذات الرداء الأحمر. عندما قال لها comment tu t'appelles? Et où vas-tu comme cela? Comme cela. هكذا. demanda Loulou d'une voix douce. إلى أين أنت ذاهبة هكذا؟ الذئب سأل بصوت خافت. Une voix si douce que la petite fille se sentit aussitôt rassurée. صوت ناعم لدرجة أن الفتاة الصغيرة شعرت بالاطمئنان على الفور. aussitôt على الفور. aussitôt. Je vais chez ma grand-mère, expliqua le petit chaperon rouge. أنا ذاهب إلى منزل جدتي. شي إلى أو عند. شي petit صغير. أنا ذاهب إلى منزل جدتي. أوضحت ذات الرداء الأحمر أو الفتاة ذات الرداء الأحمر. Il habite tout au bout du sentier. تعيش في نهاية المسلك الجبلي. au bout نهاية أو حافة. au bout نهاية أو حافة. Loulou connaissait très bien la petite maison. très bien. جيد جدا. قلنا petite صغيرة. petit صغير petite صغيرة. Excusez-moi, dit-il. Je suis pressé, j'étais ravi de faire ta connaissance. À bientôt. Excusez-moi, أعتذر. dit-il. Je suis pressé, j'étais ravi de faire ta connaissance. À bientôt. إلى اللقاء. أعتذر قال لها أنا في عجلة من أمري، أنا مسرور لمقابلتك. إلى اللقاء. مشاهدينا الكرام، قبل أن أقول لكم إلى اللقاء أريد أن أذكركم أن هناك روابط لتعلم اللغة الفرنسية في 3 أشهر في أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. وأيضا هناك روابط للقصص، مجموعة القصص لديها رابط في أسفل الفيديو أيضا، ورابط الفيسبوك أيضا أسفل الفيديو. من أراد دخول الفيسبوك فيمكنه أن يجد الرابط أسفل الفيديو. ويمكنكم مشاركة هذا الفيديو مع أصدقائكم عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لتعم الفائدة. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم.